ڏيکاريو ويو آ. مثلاً صحيح بخاري ۽ مسلم جي حديث آ، مديني واري سائين فرمايو ته جڏهن رات ٿئي ته سمهڻ کان اڳ ۾ پنهنجي گهر جي باهه اجهائي ڇڏيندا ڪيو. گهر جي باهه اجهائي ڇڏيو، ڏيئا وسائي ڇڏيو، چلهه کي ٿڌو ڪري ڇڏيو، سمهڻ کان اڳ ۾ باهه اجهائي پوء سمهندا ڪيو. ڳالهه سمجهو؟ اسان جو دين رڳي اسان کي نماز روزو ڪونه سيکاريندو آهي، پر زندگي گذارڻ، بهتر زندگي گذارڻ، ڏکن ۽ ڏوجهرن کان بچڻ جو طريقو به دين سيکاريندو آهي. سرڪار فرمائن ٿا ته سمهڻ کان اڳ ۾ توهان پنهنجي باهه اجهائي سمهندا ڪيو. ڇا جي ڪري؟ ماڻهو سمهي پوي ٿو، ننڊ اچي وئي، غافل ٿي ويو، باهه ٻري پئي، هوا لڳي، ڪا چڻگ اٿي، ڪکائون گهر آ، اها چڻگ وڃي ڪنهن لوڙهي تي پئي، ڪنهن ڇپر تي پئي، باهه لڳي وڃي، ممڪن آ گهر سڙي وڃي. واهه منهنجا مديني وارا سائين، تنهنجي سڄڻ پائي. پنهنجي امت کي ڪهڙا سڄڻ پائي جا سبق سيکارين ٿا. مديني واري سائين فرمايو ته جيڏي مهل سج لهي وڃي ته پنهنجي گهر جا دروازا بند ڪري ڇڏيو. ڇا ڪيو؟ گهر جا دروازا بند ڪيو. ننڍڙا ٻارڙا اٿو، انهن کي سج لٿي کان پوء گهر کان ٻاهر نه ڇڏيو. فإن الشياطين حينئذ تنتشر، سج لٿي کان پوء شيطان گهٽين گلين ۾ پکڙجي ويندا آهن. جن ۽ شيطان، جيڪڏهن توهان جا ٻارڙا گهٽين ۾ هوندا، ممڪن آ ڪو جن انهن سان حرڪت ڪري، ممڪن آ ٻارڙو بيمار ٿي پوي. واهه منهنجا سهڻا نبي، تنهنجي سڄڻ پائي. سرڪار فرمائن ٿا ته پوء ڇا ڪيو جو توهان پنهنجا دلا ۽ مٽ ڍڪي ڇڏيندا ڪيو. پاڻي جا برتن، کاڌي جا ٿانو ڍڪي ڇڏيندا ڪيو. دلو اٿو نه ان تي ڍڪڻي ڏئي ڇڏيو. مٽ اٿو ڍڪڻي ڏئي ڇڏيو. ڀلا سائين فرمائن ٿا ٻيو ڪجهه به نه اٿو، ڍڪڻ ڪو به ڪونهي، پوء ڪاٺي کڻي ۽ چئو بسم الله الرحمٰن الرحيم. بسم الله ڪري ۽ اها ڪاٺي ان جي مٿان رکي ڇڏيو. ڳالهه سمجهه ۾ آيو؟ ها؟ ڪاٺي مٿون انهي گهڙي جي، دلي جي، نادي جي بسم الله پڙهي ڪاٺي رکي ڇڏيو، ڇاجي ڪري جو رات جو بيماريون نازل ٿينديون هن، مصيبتون نازل ٿينديون هن، جيڪي ٿانو کليل هوندا آهن انهن ۾ انهن بيمارين جو اثر نازل ٿيندو آهي، ان پاڻي پيئڻ سان، ان کاڌي کائڻ سان ممڪن آ بيمار ٿي پئو، پر مديني واري سائين اڳواٽ اسان کي علاج سيکاريو. چئو صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا رسول الله. سرڪار فرمائن ٿا، جيڏي مهل رات ٿئي توهان پنهنجا ڏيئا اجهائي ڇڏيو، پنهنجون چلهيون وسائي ڇڏيو، جي ائين نه ڪندؤ ته فاسقڙو ايندو. ڌيان آهي مون ڏي، ڳالهه سمجهو ٿا. هڪڙو فاسقڙو ايندو، توهان جا جهڳا ساڙي ڇڏيندو. حديث پاڪ ۾ لفظ آهن ته اصحابن چيو سائين اهو فاسقڙو ڪير آ؟ اهو فاسقڙو گنهگار بدڪارڙو، ننڍڙو بدڪار، ننڍڙو دشمن اهو ڪير آ؟ سائين فرمائن ٿا اهو اٿو ڪوئو. هيئن ڏيئو نه ٻرندو آ پيو. هاڻي ته بجليون ۽ بتيون آهن، پر ڏيئو تيل وجهبو، وٽ وجهبي، پوء اهو اچي ان کي چونب ۾ وجهي اها وٽ ڇڪيندو. اها ڇڪي هيئن جو ٻاهر ڪندو، ممڪن آ ڪکن تي پئجي وڃي، پلال تي پئجي وڃي، جهڳي کي باهه لڳي وڃي. سائين فرمائن ٿا، جي باهه نه ٿا اجهايو، اهو فاسقڙو، اهو گنهگارڙو آهي ته ننڍڙو. واه واه منهنجا محبوب تنهنجي خير خواهي. سائين فرمائن ٿا اهو فاسقڙو ايندو ته اچي توهان جي گهر کي ساڙي ويندو هليو، تنهن جي ڪري توهان انهي مبتلا ٿيڻ کان اڳ ۾ مان محمد ڪريم توهان کي سڄڻ پائي جي صلاح ٿو ڏيان ته باهه اجهائي پوء سمهجو. ها.